اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ اسان سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي سڀ کان پهريان هڪ نظر هيڊلائنز تي. ايران جو سپريم ليڊر آيت الله خامنائي آمريڪا ۽ اسرائيل جي حملي ۾ شهيد، ايران جي سرڪاري ميڊيا تصديق ڪندي چيو آهي ته ايراني سپريم ليڊر جي شهادت سندس آفيس ۾ ٿي، حملي ۾ آيت الله خامنائي جي ڌيء ۽ ناٽي ۽ ڏوهٽي به شهيد، سپريم ليڊر جي شهادت تي ايران پاران ست ڏينهن موڪل ۽ 40 ڏينهن سوڳ جو اعلان، ايران جو chief of army staff Abdolrahim Mousavi به حملي ۾ شهيد، آيت الله خامنائي جي صلاحڪار علي شيخاني جي شهادت جي به تصديق، اسرائيلي ميڊيا جو چوڻ آهي ته ايراني صدر مسعود پزشڪيان، اڳوڻي صدر احمدي نجاد ۽ ٻين کي به نشانو بڻايو ويو. پاسداران انقلاب سپريم ليڊر جي شهادت جو پلاند وٺڻ جو اعلان ڪري ڇڏيو. پاسداران انقلاب دعويٰ ڪئي آهي ته نار جي ملڪن ۾ آمريڪا جي 14 فوجي اڏن کي نشانو بڻايو ويو آهي جن ۾ سوين آمريڪي فوجي مارجي ويا آهن. پاسداران انقلاب جي ترجمان جو وڌيڪ چوڻ آهي ته ايراني فوج جو آپريشن پوري طاقت سان جاري رهندو. آمريڪا جي فوجي اڏن مٿان ايراني فورسز جا حملا وڌيڪ شدت سان ڪيا ويندا. آمريڪي صدر پاران ايران مٿان وڌيڪ حملن جي ڌمڪي، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته بهتر آهي ته ايران اڄ حملا بند ڪري ڇڏي، حملا ڪيا ته وڏي طاقت سان نشانو بڻائينداسين. وائيٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته خامنائي جو موت انصاف آهي، ايراني عوام پنهنجو ملڪ واپس وٺي هدف حاصل ڪرڻ تائين شديد بمباري جاري رهندي. وزيراعظم شهباز شريف طرفان ايراني سپريم ليڊر آيت الله خامنائي جي شهادت واري واقعي تي ڏک جو اظهار شهباز شريف چيو آهي ته پاڪستان عوام ڏک جي هن گهڙيء ۾ ايراني حڪومت سان گڏ آهي پنهنجي جاري ڪيل بيان ۾ وزيراعظم شهباز شريف چيو آهي ته آيت الله خامنائي جي شهادت واري واقعي تي ڏک پهتو آهي اصولي طور ڪنهن به رياست جي سربراهه کي نشانو بڻائڻ نه ٿو سگهجي، عالمي قانون جي ڀڃڪڙي تي ڳڻتي آهي. آمريڪا ۽ اسرائيل پاران ايران مٿان حملي کانپوء سلامتي ڪائونسل جو اجلاس، گڏيل قومن جي سيڪريٽري جنرل انتونيو گوتريس چيو آهي ته ايران مٿان آمريڪا ۽ اسرائيل جي اڳرائي مذمت جوڳي آهي، ايران جو ردعمل پوري خطي تائين پکڙجي رهيو آهي، تڪرار جي پرامن حل کانسواء ڪو به آپشن ناهي. انتونيو گوتريس وڌيڪ چيو آهي ته ايران مٿان حملن ۽ ايران جي جوابي ڪارروائي کانپوء دنيا جو امن خطري ۾ پئجي ويو آهي، ايران جي معاملي تي سفارتڪاري جو موقعو ضايع ڪرڻ تي افسوس آهي. گڏيل قومن ۾ پاڪستاني نمائندي پاران ايران مٿان حملي جي مذمت، نار جي ملڪن مٿان حملن جي به پاڪستان پاران مذمت، پاڪستاني نمائندي عاصم افتخار چيو آهي ته ڪيترائي عرب ملڪ ڳالهين جي حمايت ڪري رهيا هئا، ڳالهين دوران سفارتڪاري کي ڊي ريل ڪيو ويو. ڪراچي ۾ آمريڪي قونصل خاني ٻاهران احتجاج ۽ چڪريون، 11 ڄڻا مارجي ويا، 45 کان وڌيڪ مظاهرين زخمي، ايراني سپريم ليڊر جي شهادت تي سوين ماڻهو روڊن تي نڪري آيا، مڇريل ماڻهن پاران آمريڪي قونصل خاني ۾ داخل ٿيڻ جي ڪوشش، ڀڃ ڊاهه، پوليس مٿان پٿراء، ريسڪيو ۽ اسپتالي عملي جو چوڻ آهي ته چڪرين دوران 11 ڄڻا مارجي ويا آهن، پوليس موجب مظاهرين آمريڪي قونصل خاني مٿان پٿراء ڪيو، شيلنگ ڪري احتجاج ڪندڙن کي ڇڙوڇڙ ڪيو ويو. سنڌ حڪومت آمريڪي قونصل خاني تي حملي جي غير جانبدار جائزو وٺڻ لاء اعليٰ سطحي جي آء ٽي جوڙي ڇڏي. وڏي وزير مراد علي شاهه پاران ڇڪتاڻ دوران انساني جانيون ضايع ٿيڻ تي ڏک جو ۽ افسوس جو اظهار ڪيو. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته ملڪ جنگي صورتحال ۾ آهي، امن خراب ڪرڻ مناسب نه آهي. وڏي وزير ايران جي سپريم ليڊر جي شهادت تي افسوس جو اظهار ڪندي چيو آهي ته سنڌ جو عوام ڏک جي هن گهڙيء ۾ ايراني عوام سان برابر جو شريڪ آهي. ايراني سپريم ليڊر جي شهادت تي سڄي سنڌ ۾ سوڳ، احتجاجي ريليون ۽ ڌرڻا، قاضي امن، سکرن، دور، ڄام صاحب، مقصودورين، چودڳي، ڏکڻ ۽ چيلهار ۾ شٽر بند هڙتال، حيدرآباد ۾ عورتون به روڊن تي نڪري آيون. احتجاجي ريلي ڪڍي آمريڪا ۽ اسرائيل خلاف نعرا، لاڙڪاڻو، نوابشاهه، جيڪب آباد، خيرپور، ڄامشورو ۾ سوين ماڻهن جا ڌرڻا، عمرڪوٽ، شڪارپور، ٽنڊو محمد خان، شهدادپور، ٽنڊوڄام، اوٻاوڙو ۽ نيو سعيد آباد ۾ احتجاجي ريليون، نگرپارڪر، جهڏو، ڪنري، پانڌي ۽ دولتپور ۾ ماڻهو روڊن تي نڪري آيا. هنگورجا، راڻيپور، پريالو، چونڊڪو، پيروسڻ ۽ کوهڙا ۾ مظاهرا، رتوديرو، وارها، قبو سعيد خان، واهي پانڌي، سارياپٽ ۽ ٺڪراٺو ۾ به احتجاج. پٽيڊن، خانپور مهر، دڙو، راڌڻ، مانجهند، پنگريو ۽ ٻين شهرن ۾ احتجاجي ريليون ڪڍي مظاهرا ڪيا ويا.